مشيت تنقا خام. Bon ديبار ان شاء الله. سلام l'équipe. Prochain départ ان شاء الله 25 avril, jeudi prochain. 5 nuits 6 jours. Hôtel Hannibal Palace 4 étoiles. ماشي trois. هيا خلاص لا الا quatre étoiles donc ça va. هضر معك شوية في l'hôtel، هضر معك شوية في l'endroit. والله. تسمو سمي كان. شوف شوف l'hôtel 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 وين ساعة، ايه وين ساعة نهضر في الناس. اسمي سكاني شطاس. L'emplacement يس ال meilleur emplacement كسوس. كلشي سافس. Les chambres c'est la classe, la bouffe لا la piscine couverte لا. تلاني العاليس. شوف meilleur service. Piscine chauffante. وكشي لا meilleur service تاعنا. صحيح صحيح. رفيق كرتوس. حليم شركة القدرة. الله يرضي بيها الحمد لله. هيا يا جماعة هيا هيا. Oui هنا هضري درنو. دايك انا هضرت كلش. سكرونتك وامانة. هيا خلاص سافر السنة. راه علاش تصرفت؟ الا كرا تصرفت ولاش؟ L'équipe وسي prochain départ 25 ان شاء الله jeudi prochain. 25 هيا خلاص. فرا soyez nombreux. هيا الزعيم. استر الله سلك صوزي طيب. احس. ها. Prochain départ ان شاء الله le 25. هيا خلاص le 25 ان شاء الله الخير بلا هنا. هيا هيا l'équipe هيا. يعطيك الصحة يا جماعة عزيزة c'est gentil. هيا وثيا. سلام الله سلامة على خير bye bye. هكا prochain départ ان شاء الله le 25 اس الخميس ديال الدول. À toutes. Merci beaucoup. À la prochaine, إن شاء الله.